میکوں میݙی ذال اے، ساری خودی لال اے، ساری خودی لال اے۔ رڄ رڄ کٹیا میکوں میݙی ذال اے۔ اپݨا ݙکھڑا بیان کریندا۔ رڄ رڄ کٹیا میکوں میݙی ذال اے، ساری خودی لال اے، ساری خودی لال اے۔ گھنٹہ گھنٹہ فون تے ڳالھ جو کریندا ہئی، لک لک فون تے ڳالھ جو کریندا ہئی۔ اڄ او عاشق نشتر ہسپتال، ساری خودی لال اے، ساری خودی لال اے۔ اور مولویاں کول ہک سوال ہے۔ ترائے لفظ آکھوں تاں ساݙے تے حرام ہن، ترائے لفظ آکھوں تاں ساݙے تے حرام ہن، حلالے آلے مولوی کیتے ہر شے حلال اے، ساری خودی لال اے، ساری خودی لال اے۔ اور میݙے نال تریمت لوگو پیار ڈھیر کریندی اے، شالا تہاݙے نال وی ایویں کرے۔ میݙے نال لوگو تریمت پیار ڈھیر کریندی اے، ثبوت حاضر اے، ٻچہ ہک نوال اے، ساری خودی لال اے، ساری خودی لال اے۔ سلیم صاحب، آخری شعر تہاݙے تے۔ سلیم سعد تیکوں تھاں دھوندے چوکھا عرصہ تھی ڳئے۔ سلیم سعد تیکوں تھاں دھوندے چوکھا عرصہ تھی ڳئے۔ عرشاں ٻیٹھے، عرشاں ٻیٹھے تیکوں تھاں دھوندے چوکھا عرصہ تھی ڳئے۔ میں پرویز کوں پورا 20واں سال اے، ساری خودی لال اے، ساری خودی لال اے۔ آخر تے مہربانی سئیں، شکریہ۔ آکھے ودا اے زمانہ، ݙیوے بھانویں کوئی طعنہ، میں رن مرید پرانا بخیر آڳلے۔ یا قربان، یا قربان، آکھے ودا، تساں آکھو نعرے والے، آکھے ودا اے زمانہ، ݙیوے بھانویں کوئی طعنہ، میں رن مرید پرانا بخیر آڳلے۔ تساں آکھو، یا قربان، یا قربان۔ اساں تاں ساری زندگی سبق ہکو پکایا ہے، رن دے اڳوں بھل کرئیں سر کݙہیں نہ چایا ہے۔ نہ ڈھیر توں خواری کر، بس رن دی تابعداری کر، گھر اچ ݙتی ٻوہاری کر، بخیر آڳلے۔